بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا انچو کہ منی گوہار گوشتہ بیتگ کہ مطلب کانٹکا ٹپا سرا سوج بدے، اصلی ہا ہوں، اصلی کانٹکا۔ گڑا درستاں چہ پیسر ما ادا وتی سچنا کشیں۔ ما اے ٹپا بنائینتا مزن مزنا تاکہ شریں طریقے سمجھا بے کہ ٹپا سرا چتو بنیتیں۔ ادا ما وتی چینا کشیں بندیکا، آئی ادا چہ پدا ڈکی چو جنیں۔ اے طریقہ پدا یک ڈکی ادا چو جنیں۔ شہ بعد پدا یک ڈکی ادا چو جنیں۔ شہ بعد پدا چی کنیں؟ پدا شی چیرا رائی دیں۔ پدا چو کشنی۔ شہ بعد چون کنیں؟ پدا چو ڈکا جنیں وتیگا۔ شہ بعد پدا ہمے طریقہ۔ شہ بعد پدا چو۔ پدا ادا چہ چو۔ اے طریقہ کہ ما کت، پدا نی ادا چہ ما چے کنیں، ایشی چیرا چہ پدا رائی دیں۔ ادا چہ پدا چو جنیں۔ ادا چہ پدا ہمے طریقہ ٹکا چو جنیں۔ پدا چوش جنینی۔ پدا ادا چہ چو جنینی۔ پدا ایشی چیرا رائی دیں اور ادا کشینی اور ادا چہ چو۔ پدا ادا چو۔ پدا چوش۔ پدا چو۔ پدا ادا چیرا۔ پدا ایشی ادا چو۔ اے طریقہ کہ ما کت، ایشی چہ بعد چی کنیں؟ پدا چو ادا یک ڈکی جنیں۔ پدا ایشی ما ادا جنیں۔ اے ادا کہ جت، پدا ایشی چیرا کشیں۔ پدا اے ڈکا، اے بندیکا ادا چو دیما دئیں اور ایشی ادا چو جنیں۔ پدا ادا چہ چو ڈکا جنیں، شہ بعد ایشی چیرا رائی دئیں اور پدا ادا چو دیما دئیں اور چو دوچیں، شہ بعد پدا چو جنینی۔ شہ بعد ادا چوش، پدا اے جالے ڈکا ادا چہ چوش جنیں، شہ بعد پدا ادا چہ چو جنینی۔ شہ بعد چے کنیں؟ پدا ایشیا ادا چہ چو چیرا را دئیں۔ ادا چہ ڈکا چو زیریں۔ شہ بعد اے ڈکا پدا ادا چہ چو زیریں۔ شہ چہ بعد چے کنیں؟ پدا ادا چہ ڈکا چو جنیں۔ شہ بعد ادا ما ادا چہ چیرا رائی دئیں۔ اور اے طریقہ۔ شہ بعد چے کنیں؟ پدا اے نہ اے کانا اشی توکا تی سچنا را دئیں۔ پدا اے کانا توکا تی سچنا را دئیں۔ شہ بعد پدا اے کپا اے نہ اشی چو گریں۔ شہ بعد پدا اے جہلا یک تلے استیں اندے، اشی توکا مانی کنیں۔ شہ بعد پدا اشی توکا مانی کنیں۔ و پدا اشی توکا مانی کنیں۔ شہ بعد پدا اشی توکا مانی کنیں۔ شہ بعد پدا اشی اور اشی ادا چہ پدا اشی توکا۔ پدا جہلا اشی توکا اور اشی توکا۔ پدا اشی توکا۔ اشی توکا اور اشی توکا۔ ہمے طریقہ پدا جہلا چہ اشی توکا۔ ادا چہ جہلا یکے اور ادا ای برزا پدا اشی توکا۔ پدا جہلا چہ اشی گریں اور اشی توکا چہ اور پدا اشی توکا چہ۔ نی اے طریقہ دوچگ بی، پدا ادا جہلا چہ اشی توکا مانی کنیں، شہ بعد اشی توکا اور پدا اشی توکا۔ ہمے طریقہ نا۔ شہ بعد پدا اشی توکا جنینی۔ شہ بعد پدا ادا، پدا ادا، پدا ادا، پدا ادا چو، پدا اشی توکا ادا چو۔ اے طریقہ اور اشی توکا یک پدا دوزے کہتے ہیں ٹپتا، اشی توکا چہ چو سچنا را دئیں کشنی۔ شہ بعد ادا پدا یک تلے استیں، اشی توکا رائی دئیں۔ شہ بعد پدا اشی توکا، اے سرے توکا رائی دئیں، اے طریقہ۔ پدا ادا ایشی بعد پدا اے تالے توکا، ایشی بعد پدا ادا، پدا ادا، پدا ایشی بعد اے کپا اے سرا گریں، پدا ادا ایشی توکا چے کنیں، پدا ادا یک دوزے استیں۔ تو سچنا راہ دیں اور چو چیرا چہ کشنی ایشیں در کے۔ اے طریقہ۔ ایشی بعد چے کنیں؟ پدا ادا جالا بندیکے استی، اے بندیکا چو گریں۔ ایشی بعد ادا دگہ یک دوزے استی، پدا اے دوزا گریں۔ اے طریقہ، اے طریقہ چہ۔ نی ہمے سادہ ڈولا گوپان بی روان بی۔ جہلا پدا بندیکے استی، ایشی گریں۔ ایشی بعد پدا اے کسانیں کانٹکے سرا گریں لمبا چی ادا چی چو۔ پدا ادا استے یکے چو بندیکے، مطلب ہمائی توکا مانی کنیں۔ ایشی بعد ادا پدا یک دوزے استے، ہمے دوزا گریں۔ ایشی اے دوز ما گپتا۔ ایشی بعد پدا ادا رائی دئیں چو۔ ایشی بعد پدا چی کنیں؟ پدا ایشی توکا رائی دئیں۔ اے طریقہ۔ ایشی بعد پدا ایشی اے سرا گریں۔ ہمے طریقہ اور پدا اے بندیک توکا رائی دئیں۔ ایشی بعد پدا اے سرا۔ نی ہمے طریقہ دوچاں کنیں۔ ایشی بعد پدا اے کپا چی چوش، پدا ایشی چی بعد پدا اے سرا ادا چی، ایشی چی بعد پدا ادا، ایشی بعد ایشی توکا دگہ یک بندیکے کیت اور ہمے بندیکا ما گریں کشیں، ایشی ما گوشیں دوز۔ اے طریقہ۔ اے کہ ما گے پدا ایشی توکا رائی دئیں ادا، ادا چہ پدا ایشی توکا پدا کشینی۔ اے طریقہ۔ ایشی بعد پدا ادا جہلا یک بندیکے کیت، ہمے بندیکے توکا۔ ایشی بعد پدا ادا ایشی سرکا گریں کشینی۔ اے طریقہ۔ ایشی بعد پدا ادا یک بندیکے کیت کسانیں۔ ایشی گریں، پدا ایشی بعد ایشی توکا دگہ یک دوزے۔ اے طریقہ۔ اے طریقہ بچہ، اے طریقہ بالکل دوچان بی، روان بی۔ سک باز سمپل اور آسان ایں اصلی کانٹوکے دوچگ۔ پدا ایشی توکا ما رائی دئیں، ایشی چی بعد پدا ادا چو، ایشی چی بعد پدا اے سرکے توکا۔ نی ہمے طریقہ ما ایشی دوچاں کنیں، روان کنیں۔ سک باز سمپل اور آسان ایں۔ ما امید کناں کہ شریں طریقہ یے سکت کہ چی طریقہ دوچگ بیتیں اور شما شریں طریقہ یے دوت کنے۔ اگاں ویڈیو دوست بی دعائیں توکا یاد بکنے، وتی باز باز خیال بدارے، لوگ مردمانی خیال بدارے۔ اللہ میارے۔